بالنسبة لي أنا أشعل المباراة مع تشريب الحمص أطيب من الباجة وضغط الباجة. تعالوا نعمل سوا أطيب تشريب حمص وبمباراة. وبالبداية بدست على النار خليت القولات اللي عندي وضفت عليهم البصل والحمص المنقوع، وضفت عليهم ماي يغطيهم، وبس غلي الماي شلت الزفغة وخليته ملح وفلفل أسود وورق غار وفلفل أحمر، نصيته النار وعفتوهم 4 ساعات على نار ناصية. وحتى أعمل أطيب مباراة ثغمت ثوم وبصل بالماكينة، وطبعا أحتاج تمن حبة طويلة وما يعجن بالطبخ، فاستخدمت تمن نصر حبة طويلة وطعمه طيب. غسلت التمن وضفت عليه البصل والثوم اللي ثغمتونه ولحم المثروم وملح وفلفل أسود وخلطتوهم. وبعد ما خلطت الحشي كثير مليح جبت البمبارات المنظفين وبديت أحشيهم. وبعد ما كملت كل الكمية خليتوهم بماي عيغلي ومعلقة كبيرة ملح، وعفتوهم يغلون على نار عالية ساعتين. وبعد ما استوت البمبارات وصار تشريب الحمص فردت الفريد وبديت أشربه صار جاهز. بس والله عوافي.